أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وحبيبه محمد صلى الله عليه وسلم وعلى أصحابه وأزواجه داعين إلى صراط مستقيم. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. برادرای اسلامی مؤمنین خداوند ما و شما را برای راست هدایت کنه. پروردگار گناههای ما و شما را بخشه، این دهه را برای ما مبارک گردانه، از آفات و بلا و کلفت خداوند ما و شما را نگهبان شود. از حضرت رفاعه پسر رافع زرقی روایت حدیث بوده است. این صحابه بزرگوار گفتند کنا نصلی وراء النبی صلی الله علیه و سلم فلما رفع رأسه من الرکعه. ما از قفای پیغمبر خدا نماز میخواندیم. پیغمبر صلی الله علیه و سلم وقتی که سرشان را برداشتن از رکعت یکم گفتند سمع الله لمن حمیده. قال رجل من ورائه، یکی از اقتدا کننده ها از قفای جناب پیغمبر گفت ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فیه. فلما انصف، وقتی نماز تمام شد و هم از قفای کارش برآمد، پیغمبر صلی الله علیه و سلم گفتن من المتکلم، کی گفت می گپا؟ مرد از جاش خست گفت من. جناب پیغمبر گفتن که رأیت بضع و ثلاثین ملکا، من 30 و چند تا ملائکه را دیدم سراسیمه شدن در آن چیزی که تو گفتی در ثواب نویسی. یعنی هر کسی که از قفای امام سمیع الله لمن حمیده را میفهمیده است، ربنا ولک الحمد میگفته است و دعای اولانگی را، ملائکه ها در نوشتن ثوابش سراسیمه میشدن که یعنی اکنون بزرگترین ثواب آمد سر انجامش دهیم که میره وقتش. از ابو هریره صحابه رسول اکرم صلی الله علیه و سلم ان رسول الله صلی الله علیه و سلم، حقیقتا پیغمبر خدا گفتن اذا قال الامام، وقتی مولا امام میگه سمع الله لمن حمیده میخیزه، فقولوا، شما گوی اللهم ربنا لك الحمد، شما انمی کلمه را گوی. فإن من وافق قوله قول الملائکه، زیرا که سخن شما با سخن ملائکه ها موافقت میکنه. ملائکه ها همین گپ میگفتن. کسی که همین گپ زد با ملائکه ها یک جای همین صحبت که کرد، غفر له ما تقدم من ذنبه، گناه های پیشترش خدا همش میبخشه. در روایت آمدگی بوده است که قولوا ربنا ولک الحمد. در دیگر روایت آمدگی بوده است که ربنا ولک الحمد گوا بی واو در بین ولک الحمد. در پیشترش ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فیه. در دویم حدیث آمدگی بوده است که اللهم ربنا لک الحمد. در سیمنگی حدیث آمدگی بوده است که ربنا ولک الحمد. هر سشتم حدیث بوده است، هر سشتم اجازت های مذهبا جدا شدگیان، جدا کردگیان. مذهب خودمان ربنا ولک الحمد گرفتگی است. اگر کسی بعد سمیع الله لمن حمیده امام او یک جای میگه ربنا ولک الحمد، سمیع الله لمن حمیده رو نمیگه، ربنا ولک الحمد میگفته است، پروردگار برابر دی این سخن ملائکه ها هم این سخن میگفتیان موافقه، یعنی که یک جای با سخن ملائکه ها هر کسی اید خوش میشده است، خداوند گناه های پیشترش همش میبخشید. انا این در حالت سمیع الله لمن حمیده، یعنی که چقدر یک کلمه هست که میشنود اون پروردگاری که هر کسی که او را حمد میگه، هر کسی او را تعریف میکنه، هر کسی او را تسبیح میگه، او خدا میشنوه. و این کلمه را در جوابش میگیم ربنا ولک الحمد. پروردگاری مای تمام تعریف و حقیقت، گناه های پیشتر را پروردگار همش میبخشید است. این در حالتی چیست؟ در حالتی از رکوع برخیستن. از عبدالله ابن عمر روایت بود است که رسول اکرم صلی الله علیه و سلم فرمودند
صلاة الجماعة أفضل من صلاة الفز ب27 درجة. نماز با جماعت خواندن فضیلت و درجهش و مقام و مرتبهش به درجه بزرگ است که نسبت در خانه تنها خواندن 27 درجه بلندی داره. ثواب از درجه فرق داره. ثواب، درجه، جزا، اجر اینو فرق داره. ثواب، ما ثواب داریم در اسلام، حسنه داریم در اسلام. در اسلام ثواب داریم، حسنه داریم، درجه داریم، اجر داریم. اینا یکدیگریش فرق داره. ثواب میتونه که در یک سلام گیری، اینا ثواب میگن. اما در بنیاد مسجد حسنه، اینا میگه مسجد میسازه حسنه میگیره. بین ثواب و بین حسنه 500 درجه بده، هر درجهش بین مغرب و مشرق. اما نمازی که آمده با جماعت میخوانی 27 درجه بده. اون نمازی که در خانه میخوانی 1 درجه بده. حتی بعضی علما میگن که 1 ثواب داشته. 1 ثواب یعنی که چه خیلی گفتم که در 1 سلام دادن ثواب میگیری، تنها گذارم همون ثواب میگیره. فقط ایسرش ساقی چیده خلاص. ایسرش ساقی چیده قضا نشده از 1 ثواب صاحب میشوه. اما وای کوشش میکنی آمده با جماعت میخونی، با 2 نفر باشه. پیغمبر خدا رو پرسیدن که همون قدر صف نمازخوان زیاد باشه صف اجر بلنده. 2 کس باشه 2 تا، 3 تا باشه 3 تا، 4 تا باشه 4 تا. همون خانهاتون هم کوشش کنی که نماز رو با جماعت خونی. 1 نفر، 2 نفر، 3 نفر، چند نفر باشه با جماعت خونی. از ابو هریره روایت بود، صحابه رسول اکرم صلی الله علیه و سلم، جناب پیغمبر صلی الله علیه و سلم فرمودند: صلات الرجل فی جماعت، وقتی که مرد بیاد در جماعت نماز میخونه، تضعف علی صلاته فی بیته، چنان پروردگار این نمازش ضعف گفته، یعنی که خمان با 2 درجه داریم 3 درجه داریم. وقتی که اریتمتیک رقم مینویسن در بالا که 2 میدان میکنن، در بالا 2 درجه زن میگن. و اگر کوب حساب کنه 3 تا میزنن. اما یک 2 کی زنی 2 چند کمینه عربا مضاعف میگن، ضعف. یعنی که نماز مرد در جماعت نسبت نمازش در خانه مضاعفش زیاتیش یا در بازار 25 درجه بده. یعنی یا آدم در بازار نمازش میخونه، یا آدم در خانهش میخونه، یا آدم در مسجد میخونه. نماز مسجد 25 درجه ای بازار خانه بلند بده. هر درجه بین مغرب و مشرق فرق داره. و ذالک انه، اشاره میشود که در شأن این هر مسلمان اگر توضع، طهارت میکنه، فاحسن الوضوء، طهارت خوشرو میکنه، ثم خرج الى المسجد، و سوی مسجد میروه، لا یخرجه الا الصلاه، مقصدش نمازه. مقصد چی بده؟ نمازه. مقصد خالصا برای نماز. لم یخط خطوتا الا رفعت لها بها درجه، هر قدمش خدا درجه میداده. ثواب نه، درجه میداده است. و حط عنه بها خطیئه، خداوند هر قدمش گناه و خطاگیاش میبخشیده. فاذا صلى، وقت نماز میخونده، لم تزل ملائکتو، در درون مسجد بوده، همیشه ملائکه های بودن در مسجد که در حق او دعا میکردین. او مادامی که در همون جای نمازش حال شیشته، در همون جای نمازش ایستاده، حالا این مسجد بیرون نبر اومده، ملائکه در بالاش، در بالای سرش ایستاده، دانه دانه چیکار کرده استن؟ دعاش کرده استن. میگفتن اللهم صل علیه، خدایا به این بنده رو بیار. اللهم ارحمه، خدایا این بنده تا رحم کن. ولا یزال احدکم فی صلات منتظر صلات، و همیشه هر یکی شما اگر نماز میخونده با ملائکه اومده وسوسهش میکردین که مهر نماز آینده رم در درون دلش انداز که با بیایم. نماز شما میخونی با مهر خفتن هم انداختین، ملائکه هم وسوسه میتونستین کرده آدم. ما 2 نمود وسوسه داریم. وسوسه داریم از جانب جن، وسوسه داریم از جانب ملائکه.
شیطان هم که از گروه جنیان برای وسوسه میکنه. وسوسه ملائک هم هست در آدم که میبینه آدم ها چیکار میکنه، وسوسه میده. مقصد وسوسه نه، الهام الهی را میده در دلش که محبت همون نماز، محبت همون مسجد. ملائکه می اومدن در بالای سری نمازخانه میگن پروردگارا ما دعا میکنیم که نماز آینده که خفتنه مهر همون در درین دلش انداز که با بیایا. این دعای ملائکه بوده است. اللهم اغفر له، خدایا گناهاش بخش. اللهم توب علیه، پروردگارا ایرا توبهش قبول کن. ما لم یؤذی ما لم یحدث فیه، مادامی که دیگر بس کنه کارای ناپیدا و به معنی گناهش، مادامی که کسی را آزار نتیه، در این شامل ملائکه ها چکار میشه؟ دعاش قبول میشه. و اگر آزار تیه و با همه فتنگری را سر کنه و با همه شیطانگری ابلیسی سر کنه، نه با همه دعا را حیف کرده. یعنی معلوم است که انسان مسجد وقتی میبره، مسجد این یک مدرسه ای، مسجد یک دانشگاه ای. مسجد باید جای فتنه انداختن، فتنگری، جای جاهلی، جای زلالت نباشه. مسجد باید درآمدی آدم شده بروی، نه اینکه مسجد آمدی یک ابله شده برآمده روی. مسجد آدم مسجد که آمد آدم شده باید براید. مسجد یگانه جای هست که ما باید سرمانه برابر دی بجوله که پامان میکنیم، خاکساری مانه در محضر خدا نشان میتیم. مسجد مقدس ترین جا در زمینه، خدا اینجا را دوست داشته، اهل او را دوست داشته. در اینجا علما آوردین لا یخرجو الی الصلاة، مقصد نمازخوان ای خانهش برآمدن غیر نماز مسجد باید هیچ نباشه. وقتی میبرا خالصا لله، هذا ثواب عظیم، این یک ثواب بزرگ است. لا یحصل الا بشرط ان یکون خروجه من بیتی بقصد الصلاة لا غیره. این ثواب بزرگ برای نمازخانه خدا نمیتیه مادامی که این نمازخانه مقصد چون نماز باشه، ای خونش میبره نماز باشه، دیگه چی نباشه. فلو خرج یرید الصلاة و یرید الحاجه، اگر برای که نماز من میخونم حاجت من میبرارم، بعد این ثواب در نمیابه مگر این که ثواب تقسیم میشده، نصف هم ثواب میگیره. من نمازهای نفله 6 تا خوندن اجازت های، نمازهای نفله 6 تا خوندن اجازت های، لیکن نصف ثواب میگیری. همه نماز نفله میتونی 6 تا خونی. ما فقط واجب و فرض راستا میخونیم، قیام فرضه و قیام واجب ای راستا خوندن. نماز سنت ما میتونیم که هیچ گناهگار نمیشه انسان 6 تا خونه، لیکن نصف ثواب میگیره. برای همین راستا میخونیم که همه ثواب پره شود. همون انسانی که به خاطر مسجد میبره میگه است که خیر رفتن نماز ما میخونم و بعد از او یا مقصد دیگه یا یکون کارم قطعی میبرم هم تا میرم نماز میخونم، نه، خالصا لله اول نماز نیت کنم، میرم مقصد دیگه کار ما بود میکنم، بعد اساسا نیتم نمازه، بعد از این حاجتم به میلش. اول حاجت دنیایش نیت نکنه که اول میرم همون کار ما بود میکنم و خیم تا میرم نماز ما میخونم. خالصا لله اول نماز نیت کردن در کاره که صاحب اجر عظیم شویم. والذی یظهر انه یسهل تضعیف، انا همون وقت ما پروردگار اجری بلند میداده که آدم نیت خالصا لله اول مسجد کنه، خب بعد این به چی کار برای میلش. لانه قد حصل ایقاعها فی الهیئه الاجتماعیه، اگر بعد او یگان هیئت های اجتماعی را و کارش و بارش و بازار و این و آن را و بعد این هیچ گپ نداره. لیکن وقتی خانه مسجد میبروی اول باید نیت نماز خاطر بروی که من میرم نماز ما ادا میکنم، عبادت میکنم، بعد این چه هیئت اجتماعی میبرویم برآمدن گیره. مسجد برادران همینه، مسجد این جای مقدس است، چی در زمان مسیحیت، چی در زمان یهودیت، چی در اسلام، تمام بزرگا ای مسجد کلیسا و سینگاگ برآمدن، در همه جا تعلیمات علمی گرفتن. بزرگای تمامی همون مکتبای اروپایی را خونه خدمت‌های اولیشون ای کلیسا سر شدگان. مادراشون کلیسا بردنشون، پدراشون کلیسا بردنشون، همونجا خواندن، نیایش، دعا، علم همونجا گرفتن. به این مکتب‌های دقیق و به این مکتب‌هایی که امروز به چشم سر می‌بینیم
اینو با تعلیماتای 100 ساله 200 ساله بزرگای ما مای مسجد برآمدن همش. مسجد فقط یا برای عبادت و برای نماز نه، در اینجا علم، تعلیم، تربیه، بعد از اینجا انسان آدم شده برای اخلاق، تمیز، مدنیت، هوشیاری، زیرکی، ضرر در کسی نرسانی، زیان در کسی نرسانی. انا همین وقت بعد مسجد حقش ادا کرده. حق مسجد نمینه که مردم در راه راست دراره، مردم در راه درست تربیت کنه. سلام علیکم و رحمت الله و برکاته. رفاع پیغمبرimiz sahobasi bu hadisda rivoyat qilibdilar. Payg'ambarimizda aytadilar-ki, bir kun bizlar payg'ambarimizni pasiga namozni niyat qildimiz. Namozda payg'ambarimiz sollallohu alayhi vasallam o'qigan vaqtiga ruku'ga ketdilar. Ruku'ga terkelgan vaqtiga payg'ambarimiz aytdilar: "Sami'allohu liman hamida." Bir erkak bizlarni yoniga edi. Bu erkak aytdi: "Rabbana va lakal hamdu hamdan kasiran tayyiban mubarakan fihi." Shu duoni aytdilar. Imom Sami'allohu liman aytdilar. Bu erkak shuni aytdilar. Namoz tamom bo'ldi, hamma chiqib ketdi. Payg'ambarimiz sollallohu alayhi vasallam aytdilar: "Kim shu duoni qildi? Kim shu agamni aytdi?" Erkak terkala aytdi: "Men yo Rasululloh sallallohu alayhi vasallam." Payg'ambarimiz aytdilarki, sizlar shu duoni qilgan vaqtiga men ko'rdim, 30 nechta maloika savob yozishga sarosima bo'ldilar. Qanaqa bu duoni savobi katta. Sarosima berdilar. Nima uchun? Chunki juda ham bu savob keladi ketadi. Shunaqa sarosima yozdilar. 30 nechta maloika. Nima uchun? Bu banda Sami'allohu liman hamida imomni yechdi, shu duoni qildi. Boshqa rivoyatga Abu Hurayra aytdilarki, payg'ambarimiz sollallohu alayhi vasallam aytdilar: "Imom aytadi, Sami'allohu liman hamida." Imom aytadi: "Sizlar aytina, Allohumma robbana lakal hamdu." Nima uchun? Sizlar mana barobar maloikalar bu duoni qiladilar. Har musulmon Sami'allohu liman hamida, Allohumma robbana va lakal hamd aytadi. Maloika mana burjobi kalimani aytadi. Alloh gunohini hammasini kechiradi. Boshqa rivoyatga payg'ambarimiz sollallohu alayhi vasallam Imom Buxoriy bu hadisni rivoyat qilibdilar. Aytdilarki, imom aytadi: "Sami'allohu liman hamida." Sizlar aytina, Rabbana lakal hamd. Bu ham kelibdi, Rabbana va lakal hamd ham kelibdi. Abdulloh Umarning o'g'li payg'ambarimizning sahobasi radhiyallohu ta'ala anhuma bu hadisni rivoyat qilibdilar. Payg'ambarimiz sollallohu alayhi vasallam aytdilar: "Salatul jama'ati afzalu min salatil fazzi bi 27 darajatan." Har musulmon namozini jamoatga o'qiydi. Bu jamoatning fazilati, ajri, mukofoti, savobi o'zini odam uyiga namoz o'qiydi, bir-birishi farqi. Masjidga o'qimaydi, jamoat bilan uyiga o'qiydi, bozorga o'qiydi. Darajasi payg'ambarimiz aytdilarki, 27 ta darajasi bor. Islomga savob bor, hasana bor, ajr bor, daraja bor. Bu daraja nima? Savob bir ta oladi odam. Bir odamga salom berasa savob olasa. Ammo bir ta masjid soz qilasa hasana olasa. Ammo namozni jamoat bilan o'qiysa ajr olasa. Ajrda payg'ambarimiz aytdilarki, mag'rib mashriqqa shunoq ajri, shunoq maqsadga mavay bor, yonoqqa maqsad uzoqqa bor. Mag'rib mashriqga 27 ta ajr topadi. Musulmon namozni jamoat bilan nima qiladi? O'qiydi. Abu Hurayra payg'ambarimizning sahobasi rivoyat qilibdilar. Musulmon erkak jamoatga namoz o'qiydi, namozini Alloh 2 daraja ajr beradi. Uyiga o'qiydi, bozorga o'qiydi, bir ta ajr topadi. Bu ajrda payg'ambarimiz vasf qildilar. 25 ta daraja beradi jamoat bilan musulmon namozini o'qiydi. Payg'ambarimiz bu ishni tafsir qildilar. Musulmon tahorat qiladi, yaxshi tahorat qiladi, masjidga chiqadi, maqsadi namozga chiqadi, boshqa narsa yo'q, namozga chiqadi.
har qadamiga Alloh jannatga daraja beradi. Har qadamisiga. Har qadamiga Alloh birta xato qilgan ishlarni kechiradi, avf qiladi. Maloikalar namozni o'qiydi. Maloikalar masjidiga bor. Bu odam dar namoziga o'tirgan joyiga, shu joy namozga turgan vaqtiga maloikalar bu odamning haqqiga duo qiladilar. Duo nimami? Allohumma salli alayhi, yo Alloh, bu odamning haqqiga bu duoni qabul qil. Bu odamga rahmat ato qil. Ikkinchi, bu odamning haqqiga rahm qil. Har vaqt bu odam namoz o'qiydi, boshqa namozni buni yuragiga tavfiq ber. Buni haqqiga tavfiq ber. Asrda o'qiydi, shomda tavfiq berki, bu jamoatga kelsin. Shomda o'qiydi, bu xuftanda buni haqqiga tavfiq berki, yo Alloh, bu xuftanga kelsin. Maloikalar shu duoni qiladilar. Boshqa rivoyatga Parvardigorimiz bu odamni mag'firat qil. Bu odamning tavbasini qabul qil. Bu odamga biron zarar yetmasa shu tavfiqni ber. Bu odamga biron balo kelmasin. Nimachi bu jamoatga keladi, namoz o'qiydi. Maloikalar bu duoni qiladilar. Kimdi haqqiga? Musulmonki namozga keladi. Qaysi namoz? Jamoatga. Payg'ambarimiz sollallohu alayhi vasallam aytdilar boshqa rivoyatga, sizlar bu jamoatni qadrini agar bilgan vaqtiga sizlar bilgan vaqtiga bilsalar, sizlarni agar jarohat aytadilar. Mana odamni jarohat maqsad biron narsa bilan uradilar, maqsadi qarini irtib ketadi, rudalarni chiqadi. Ruda chiqqan vaqtiga sizlar shunoq bo'lsasizlar jamoatga kelasizlar. Sizlar bu jamoatning qadrini bilmaysizlar. Odam o'lgan vaqtiga ba savobni biladi. Odam o'lgan vaqtiga ba ajrni biladi. Ular ajrni bilmaydi. Sizlar agar bu ajrni, bu savobni bilgan vaqtiga bilsalar, sizlarni shunoq azob yetgan vaqtiga sizlar bu azobga ahamiyat bermaysizlar, kelasizlar. Bu namozni jamoat bilan o'qish qanaqa ajri bor. Assalomu alaykum va rahmatullohi va barakatuhu. Поистине все хвала Аллаху всемогущему, которого мы возвеличиваем и вызываем к Нему за особой помощью. Мы благодарны Аллаху за все те блага, которыми Он нас облагодетельствовал. Мы просим у Аллаха прощения. Ему мы каемся в грехах. Мы просим у Аллаха защиты от величения греховных страстей и зла наших скверных деяний. Кого Аллах наставил на истинный путь, того никто не выведет в заблуждение, а кому Аллах не дал быть на пути истины, того никто не сможет вывести из заблуждения и вывести на истинный путь. Я обращаюсь к Аллаху даровать еще больше величия, почета и милости пророку Мухаммаду, саллаллаху алейхи вассалам. Я свидетельствую, что нет другого Создателя, кроме Аллаха, нет у Него сотоварища. Он существует вечно, без начала и бесконечно. Он не занимает места в пространстве и не зависит от времени. Аллаха Всевышний существовал вечно до создания места и после создания места не изменился и не занял какое-либо место. Ему присущи только достойные сифаты, и Он превыше всех недостатков. Нет ничего подобного Ему. Он всеслышащий и всевидящий. И я свидетельствую о том, что Мухаммад, раб Аллаха и Его посланник, он достойно наилучшим образом выполнил свою пророческую миссию. Он оправдал уверенное Ему доверие. Он призвал общину к истине, к добру. Мы просим Аллаха даровать Ему вознаграждение за каждого из нас наилучшим вознаграждением, которое было дано пророкам. Раббана иннана аманна, фагфир лана зунубана, ва анта хайрул фатихин. Амин, амин. Я Раббал аламин. Сафара рост гирев, телефонатон хомуш кине бародарои азизу. омода